نانا نير وندا يوخو دواك تلاوت ما شاء الله زبردست حكم دلتا باچا سے چه نانا نير واز امپورٹنٹ ذکر دیو بل خیال بساتو پیو بل بنظر ساتو چه کم کم گاڑو کے سوک مشران دی رئی دا زی مواری دا چه اغی خپل مرگری گاڑی کے کی ناستو وشماری اگوری سو پاتی نی تلوکی راتلوکی خدا نخواستا سو خوکشی تکلیفی بل سر مدد کول دی کافی لو جلسون اصول دی بل خبردارا امپورٹنٹ خبر چې حقیقی آزاد مارچ دی عمران خان بنن لازی تقریبا یوی بجیل انشاءاللہ یوی نمیلا پنڈیتا زان رسول مقصد دا دے چې ردی غلونا ردی کرپتونا دے ظالمانونا دے بدماشانونا دے قاتلانونا دے سپکونا دے دو نمبر خلقونا اللہ پاک دا ملک ازاد کی او دے ملک اللہ پاک آغا خلق راولی کم چی چا پڑے کی خوف خدای او دا اللہ پا مخلوق مانے مینے مخلوق خدا دا پارا دا خیر رسولو دا خیر پیدا کولو دا خیر کارونو کولو پا چکر کی دا حقیقی ازادی او بلدہ دا رول آف لائی چرا قانون حکمرانی چی روخ سڑے ٹک گرزی او گنانگار سڑے جی گمدن او کو اغٹ گنانگار دے او کو اڑو کے چی اغ گنانگار دے اغتر اغت گناہ سزا ملاوی کی دا دیر پارا جتو جاید دے را دیر پارا تگدو دے را دیر پارا جی گمدن او محنت دے اللہ اکبر لہٰذا اس پر دیزن اوزو جلوس کی بزو یو دے گاڑو والا چھ سو ندی تاسو چھ کم کم گاڑو کے ناسی ڈرائیورانو شوقی چھ بس تیزی بنکو پا کتار کی بزو پا ترتیب بزو پا کار دے چھ پتہ لگی چھ دا دا ٹیک خلقو دا روغو بل پا پلار کے زنانہ را روانی ماشمان را روانی خلقو سر پا موٹرسائیکلو زنانے چھ دا دری دری سرور سرو گاڑی یو بل سر مقابلہ کی مخامخ چاہتا نقصانو نرسی یا خپلو کے نو پا ترتیب کے پا کتار را غیت لو بخوندہ میں مونگ بردیز این حضور ڈاگے چوک دا سی جگم دنو مخ کے پا بائی پاس مانے یا روسین تو یا روسین نا چھوٹا لاہور غاڑا مانے پا مخ کی زودا زمان ترتیب تے ٹھیک دے انشاءاللہ جذبے سر بزو جنون سر بزو آزادے حاصلو لو لبزو انشاءاللہ حقیقی آزادی خپل کپتان تب زبردست ویلکم کولتا انشاءاللہ اور ٹول ملک را روان دے نانے چی صرف زہر تا روانی ہو ٹول ملک تا ٹول پاکستان دا ہر طرف نا کافی لے را روانی شوی دی اور انشاءاللہ سوابے با ٹول کے زیاد کانٹریبیوشن کی انشاءاللہ اور ازر پر ٹول نزیاد کی انشاءاللہ کم مرگری چی نمونگا لیٹ تھی ممونگ سر پر لارے کی جوائن کئی زد دعا کم چی اللہ دی دا مکتی تا کافلہ دا میشن دا پروگرام اللہ پا خیر سر ہو رسی اللہ دی مونگ ٹول پر حفاظت کی ہو ساتھی ٹول ملک اور اللہ دی سمونگ اتحاد و اتفاق نصیب کی اور چھو کم مقصد دا منگزو آغا مقصد کے لئے اللہ پاک منگا و تاسو کامیاب کی اور اللہ دی ملک و ملکی اسی دن کے خلق و حفاظتو کی اور اللہ دی ملک نے غلط طول ملک ختم کی اور خو خلق و حکمرانی راولی اجاز خالد لالا سوئی